أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلما قضى موسى الأجل وسار بأهله آنس من جانب الطور آنس من جانب الطور نارا قال لأهلهم كثوا إني آنست نارا لعلي آتيكم منها بخبر أو جذوة من النار لعلكم تصطلون. لعلي آتيكم منها بخبر أو جذوة من النار لعلكم تصطلون. فلما أتاها نودي فلما أتاها نودي نودي من شاطئ الوادي الأيمن في البقعة المباركة من الشجرة أي يا موسى إني أنا الله.
يا موسى إني أنا الله رب العالمين. بسم الله الرحمن الرحيم فلما قضى موسى الأجل وسار بأهله بسم الله الرحمن الرحيم فلما قضى موسى الأجل وسار بأهله وسار بأهله آنس من جانب الطور نارا قال لأهلهم كثوا إني آنست إني آنست نارا لعلي آتيكم منها بخبر. لعلي آتيكم منها بخبر لعلي آتيكم منها بخبر أو جذوة من النار لعلكم تصطلون. فلما أتاها نودي فلما أتاها
نودي من شاطئ الوادي الأيمن في البقعة المباركة من الشجرة أي يا موسى إني أنا الله رب العالمين. فلما أتينا نودي نودي من شاطئ الوادي الأيمن في البقعة المباركة من الشجرة أي يا موسى أحسن أجمل يا شيخ. تلاوة القرآن، أسمة القرآن. ما شاء الله جزاك الله. يا موسى إني أنا الله رب العالمين. ما شاء الله. يا موسى يا يا موسى يا موسى أحسنت أجمل.
जगह थोड़ी छदे जगह छदे लो وأن ألقي عصاك وأن ألقي وأن ألقي عصاك سبحان الله وأن ألقي عصاك وأن ألقي عصاك فلما رئيها تهتز كأنها جان ولي مدبرا ولم يعقب أقبل ولا تخف जोश सां मोहब्बत सां नारे जो जवाब दो जंहिं अंदाज़ में कारी साहब तव्हां असांखे जुमा रहियो आहे उन अंदाज़ में अल्लाह अकबर जी गूंज लॻनि खपे नारे तकबीर जाने ठाणे ॾेई तव्हांजे नारे जो आवाज़ न आयो आहे इस्लामाबाद में पुॼणु खपे नारे तकबीर अज़मत क़ुरान शान क़ुरान तिलावत क़ुरान وأن ألقي عصاك وأن ألقي عصاك الله فلما رآها تهتز كأنها جان ولي مدبرا ولم يعقب أقبل ولا تخف إنك من الآمنين تكبير تكبير شان القرآن أسلك يدك في جيبك أسلك يدك في جيبك تخرج بيضاء أسلك يدك في جيبك تخرج بيضاء أسلك يدك في
سبحان الله. اسلك يدك في جيبك سبحان الله. اسلك يدك في جيبك تخرج بيضاء اسلك يدك في جيبك تخرج بيضاء من غير سوء واضمم إليك جناحك من الرهب فذلك برهانان من ربك إلى فرعون وملئه. ما شاء الله ما شاء الله ما شاء الله. احسنت اجمل يا شيخ. उठे कोई ना बेई दाद जो सुभान अल्लाह बुलंद आवाज से सुभान अल्लाह दाद जो जेतरी अल्लाह तां खे ताकत दी है ओतरी सुभान तेज चलो अने तो सुभान अल्लाह अने बुलंद आवाज से सुभान अल्लाह. إنهم كانوا قوما فاسقين. قال رب إني قتلت منهم نفسا فأخاف أن قال رب إني قتلت منهم نفسا فأخاف أن يقتلوني وأخي هارون هو أفصح مني لسانا. وأخي هارون هو أفصح مني لسانا فأرسله معي يرد أن يصدقني. إني أخاف أن يكذبون.
बाबा जी का नारे तकबीर उलमा सिंध قال سنشد عضدك بأخيك ونجعل لكما سلطانا فلا يصلون إليكما بآياتنا أنتما ومن اتبعكما الغالبون. سبحان الله कोया भी जाओ सुभान अल्लाह सुभान अल्लाह जे कुरान ॿुधंदे दिलि ठरे थी ॻाल्हाए चवे सुभान अल्लाह